السلام علیکم۔ Welcome to back another vlog. آج کا ولاگ کرتے ہیں سٹارٹ۔ تو دوستو، یہ بتانا کہ یہ جو سٹارٹنگ میں میں کہتا ہوں welcome to back another vlog, یہ کون سا ولاگر ایسا کہتا ہے؟ تو کمنٹس میں ضرور بتائیں۔ بسم اللہ الرحمن الرحیم، ویڈیو کرتے ہیں سٹارٹ۔ تو اڄ کا ولاگ ٻہوں ہی مزیدار بݨݨ والا ہے، مس نہ کرائے۔ گندم سکدی پئی ہے، کیونکہ اڄ کل جیڑھا گندم the rate ہے، ٻہوں ہی خراب ہے۔ اے گندم اتھاں سکدی پئی ہے، اوں کمرے دے وچ گندم پئی ہے، ایں کمرے دے وچ گندم پئی ہے۔ گندم اساں آپ سٹاک کیتی پئے ہیں، جیڑھی وار گندم the rate صحیح بڑھ ویسی، ول ایکوں ویچ ݙیسوں۔ ݙیکھو، کیونکہ ول اے جتی ݙینہہ پئی رہسی نا، خراب نہ تھیوے۔ کسان مزدور بھرا ٻہوں ہی پریشان ہے، احتجاج کیتی پن، ول وی کوئی رسپانس نہیں ملدا پیا۔ تے اللہ پاک کساناں دے ساݙے اتے، اللہ پاک تمام امت مسلمہ پر کرم فرمائے، آمین آمین۔ تو دوستو، جو اڄ کا ولاگ ہے، ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ ادھی اردو تے ادھی سرائیکی، زندہ باد۔ ساݙے کول اڄ پیاری جئی ٹھڈی ہوا وی چلی کھڑی ہے۔ دوستو، آندھی دے آوݨ نال نال ایݙے ݙیکھو، اے چھپر ڈھہہ پئے۔ ایں ساݙا سارا کالکوٹ بڑھ ڳیا آندھی والا۔ تے انہاں پیندے پن لٹواں اچ۔ مزمل بلوچ چلے شیئر کریسوں۔ ݙیکھو۔ جی، جی۔ اے گٹو نہیں وے پیندے۔ او گٹو نہیں وے پیندے۔ گٹو اچ۔ گٹو اچ۔ ہاں۔ اتھے ہی ور کٹھے کریندے پئے ترپال نال۔ نال ہی کولے۔ دوستو، ایݙو بارش والا سین بݨے تے اے ساری کٹھی کریندے پئن، اتے ݙیسن ترپال، اے نہ ہووے پوسی نہ ونڄے۔ حکومت ریٹ چنڳا ݙیندی تے اے متام ہی نہ ہویا۔ مزمل گھن ڳئے نا؟ گھن ڳئے نا؟ رو رہی ہو؟ کیوں رو رہی ہو؟ اچھا۔ اوش۔ آئے۔ دوستو، اڄ والے ولاگ وچ اپݨے شور بیٹے کو لے آئے ہیں، حیم فاطمہ کو۔ اللہ حافظ کرو ان سب کو، اللہ حافظ کیسے کرتے ہیں؟ اللہ حافظ کیسے کرتے ہیں؟ ادھر، ادھر کیمرے میں کرو، ادھر یہ والا ہاتھ ہے۔ یہ، او، کیسے دوبارہ کرنا، اللہ حافظ کیسے کرتے ہیں؟ او، سب کو سلام کرنا، سلام کرنا۔ تو نیو ٹیم ممبر آ گیا ہے ولاگ میں۔ ہم جا رہے ہیں اڈے پہ چیز لینے۔ کیا لینے جا رہے ہیں؟ چیز۔ بلال بھائی دے پاس تھریشر وی لڳی کھڑی، او وی تہاݙے نال شیئر کرینے۔ اساں گندم وی کٹھی کیتی پئے سے، جیڑھی کھنڈائی سے، او کٹھی کیتی سے، کیونکہ ایݙو موسم نا خراب تھیا ودے۔ ایں ڳالھوں ول اساں ٹائم نال ستھری ڄلوں۔ ڄلدے ہیں اݙے تے وی تے بلال بھائی تھریشر ݙکھیسوں۔ ارے، اللہ حافظ کرنا، اللہ حافظ کیسے کرتے ہیں؟ دوستو، بلال بھائی دی ٻاہر آندی پئی ہے۔ تے اڄ والے ولاگ وچ حریم میرے ساتھ ہے، حریم میرے نال ہے۔ سامݨے اے ہک مہینہ تھی ڳئے بلال بھائی دی ٻاہر آندی پئی ہے۔ اچھا، بلال بھائی دی جیڑھی گندم کٹیچی ہے، اوں ویلے تھوڑی سنی آئی، تے ول بارش دی وجہ توں نا لیٹ تھی ڳئی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے ماموں؟ ٹھیک ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ جا۔ بابا کدھر ہے؟ بابا کدھر ہے؟ بابا کدھر ہے؟ ہاں جی دوستو، اندھاری وی گھلی کھڑی ہے تے بلال بھائی دی تھریشر وی لڳی کھڑی ہے۔ اچھا، آواز آندی پئی ہوسی۔ اسیں آئے ہیں وزٹ کر کے تے ول ہٹے ویندے ہیں۔ ہݨ ڄلدے ہیں، حریم کی کچھ چیزیں لینی ہے اڈے پہ، تو شاپ سے کچھ چیزیں لے کر پھر گھر۔ تو کمنٹس میں بتانا ولاگ کیسا ہے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ۔ بیٹھو۔ اچھا، میں تہاݙے نال ہک چیز ڳالھ شیئر کرنی کہ اردو وچ سݙیندن آندھی، تے ساݙی سرائیکی زبان مٹھی ٻولی وچ سݙیندن آندھی، او اندھاری، اندھاری۔ تساں ٻہوں سارے لفظ چینج سݙیندے ہوسو، جیڑھی ساݙی سرائیکی ہے نا، اے مٹھی ٻولی ہے۔ سرائیکی پنجابی نال وی رلدی ہے، ٻہوں سارے زباناں نال، بلوچی تھی ڳئی، اوندے نال ہی مکس اپ ہے۔ اوئے، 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 اوئے۔ بلال بھائی دی گندم کوں نا مہینہ تھی ڳئے، تھریشر آندی ہے، ول ہٹ ویندی ہے، آندی ہے، ہٹ ویندی ہے۔ اڄ فائنل اوندا کم تھی ویسی، ڳئی ویسی ساݙی۔ جو کوئی تھوڑی جئی بچی کھڑی گندم، اوندی کٹائی تھی ویسی تے ول تہاکوں سینری تھوڑی چیک کرواں، ایݙے رکھو، اوئے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ، سبزہ چیک کرو۔ گاؤں دی ایہو خوبصورتی ہے، مطلب کہ ٹھنڈی ہوا تے ماحول پیارا، صاف ستھرا۔ شہراں اچ تاں ہر چیز چینج ہوندی ہے، ول بیماریاں ہی ہوئیں تے پریشانیاں ہی ہوئیں۔ جیہو جئیں کھاݨے تے اوہو جئیں۔ اتھے دیسی گھی، دیسی مکھݨ، ساڳ، مختلف سبزیاں، دیسی سبزیاں۔ تے روانہ تھینے، کافی ڳالھیں کر گھدیاں سے۔ اوئے، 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 اوئے۔ حریم بائیک اسٹارٹ کر رہی ہے، تو دیکھیں۔ او، حریم نے ہاتھ چھوڑ دیا۔ دوستو، تساں آہدے پئے سے کہ عدیل بھائی دے وال سارے خراب تھئے ودن۔ یار، اندھاری ہے نا، ایں ڳالھوں وال موٹر سائیکل دے ویسے خراب تھی ویندن۔ ہاں جی حریم، حریم غصے میں آج۔ حریم فاطمہ، کیا ہوا ہے؟ ہیلو حریم، کیا ہوا ہے؟ نہیں، حریم بات نہیں کر رہی، حریم غصے میں ہے۔ اللہ خیر کرے، حریم کو کس بات کا غصہ ہے؟ حریم کی چیز اور گھر کے سودے لے کر آ گئے ہیں۔ ہاں جی چاچو، چیز آ گئی آپ کی؟ ابھی بھی چاچو فریش نہیں ہوا۔ کیا ہوا ہے آج میرے شیر کو؟ کیا ہوا ہے؟ کیا بات ہے؟ اچھا، ان کو اللہ حافظ کرو، ان کو اللہ حافظ کرو۔ ادھر، ہاں، ادھر، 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 ادھر اللہ حافظ کرو ان سب کو، کیمرے میں اللہ حافظ کرو۔ تو دوستو، ایݙے تھی ڳئی شام، تے ساݙا ولاگ اینڈ کرینے، کیونکہ ساݙا شیر ہے نا، شیر، وہ تھوڑا پریشان ہے۔ تو ملتے ہیں اگلے پیارے سوہݨے اچھے ولاگ میں۔ اللہ حافظ، دعا یاد رکھیں۔